إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله صلى الله عليه وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين وسلم تسليما كثيرا. أما بعد، درسي كأنك كدني لما فآه كتابك إنك حسن المسلم جدامو barumsa irraa kana barumsa dabre cinaa isaatti walitti qaba. Summaal dhikrii 27ffaa adkaaru sabaaxi walmasaa, dhikrii namni ganamaa fi galgala qara'atu. Ganama salaata subii booda, galgala yoo jedhanillee salaata asiraa booda galgala jechuun magriba boodallee qara'uu ni dandaya, ammoo salaata asiraa boodattu irra bareeda. Duuba eega dhikrii haga tokko dhikrii sadi baranneen booda dhikrii afuraffarraa jala qabna. Sun maal jedha? اللهم بك أصبحنا وبك أمسينا وبك نحيا وبك نموت وإليك النشور. جد اللهم يا ربي كيا بك أصبحنا سين بريسفا ست نبول تشيتشو نغان نبول تشيتشو للأفان كينتي. اللهم بك أصبحنا يا ربي نغان نبول تشيتي وبك أمسينا نغان نبول تشيتي كان أفان كينتي لام سين بريسفني سين إيسفني متى أفان كينتي نغان نبول تشيتي نغان نبول تشيتشو وبك نحيا نجرا تشفتشو أما سين جيرانان وبك سين نحيا جيراننا وبك سين نموت دون وإليك النشور. كما كان كي كافمنا أفان كينت أمان كان هندا يودي بفني يا ربي نغان نبول تشيتي نغان نقول تشيتي نغان نقل تشيتي نغان نجرا تشفتي سمت أما اللي guyyaa duunullee du'ateenne du'a nagayaa nuu godhi, guyyaa kaafamnullee gara kan kee gara biraan kaafnu gara kan kee kaafamna yaa rabbi kaafama keenyallee kan nagayaa nuu godhi jechuudha. Kaafamni kun kaafama qabrii keessaa namni gara qiyaamaa ol kaafamu san. Du'aayin shanaffaa dhikriin shanaffaa jechuu kiyya. اللهم أنت ربي لا إله إلا أنت خلقتني وأنا عبدك وأنا على عهدك ووعدك ما استطعت أعوذ بك من شر ما صنعت أبوء لك بنعمتك علي وأبوء بذنبي فاغفر لي فإنه لا يغفر الذنوب إلا أنت. يعني ذكري تنان جد بعد إيقا لفت بريتي تكا إيقا دون ديتي مال جد. اللهم يا ربي كيا أنت ربي سي ربي ربينك يا سي لا إله إلا أنت سمالي ربي بران قبون ربين براك عن قبرم سمالي انجرو خلقتني ستنا أومي وأنا عبدك قبرتي كان كيتي وأنا على عهدك أن اللي مبلمك كان كي كتوحيدك أتنا رجلاتنا أنجت سن الرجلا ووعدك بلما أتيو أتي توحيد الرجلا تجنة سجيس أتنا أنجت سن بلما سن اللي الرجلا ما استطعت هكذا دينا تشران سوتش وأنا أن على عهدك عهدي وأنا أترن قوة قبضة توحيدك سن الرجلا ووأتي بلمنا الرافوتة تجنتها سن اللي إجت أجرها ما استطعت وان دندي وان برات كل نقوني أعوذ بك من شر ما صنعت يا رب سم جنفت همتو أن هجت الره همتو من هجته تأفاني تإله تأذبيه تأهجيه همتو أن هجت لهن دره يا رب ست ما جنفت أبوء لك بنعمتك علي أبوء لك يا ربي رجائي في الربة بنعمتك أنني تنتي علي تأتيك أنك أنني جبت هندو تنتي تسنة كن يدي رجائي في الربة هاجتشو أبوء إقرار في الرت رجابه وانك أنني تهي أنا الرجرة وان نعمته أنك أبو هندي سنة كن يدي رجائي في الرتبة يا ربي وأبوء بذنبي أما اللي دليتي يقول سمريو دليتي ديك أف جدو تهون وان هجد هندا رجائي في الربة فاغفر لي إجري ماري رجاء وجميع خلقك أنك أنت الله لا إله إلا أنت وحدك لا شريك لك وأن محمدا عبدك ورسولك. يرو أفر دعايتنا جدا. ثم لي كنسي اللهم يا ربي كيا إني أصبحت أنغنم بريس فدلي أشهدك رجاسي قدد أترجاناتي وأشهد رجا قدد أما اللي حملة عرشك ور عرشي كان كيباتو رجا قدد وملائكة ملائكة كان كهندا رجا قدد وجميع خلقك خلقي أتي أمت هندا واللبوك أبا واللبوك ثانت أمت هندا رجا قدد أنك أتين مال رت رجاتنا مرافي دميت مال رت ربي رجا قوته ور عرشي باتو رجا قدت ملائكة رجا قدت خلقي ربي هندا رجا قدت وان كان رت أنك أتين أنت الله ربي يشو لا لا أنت سمالي ربي بلاك حق أنقبر منجرو وحدك قفا كنك لا شريك لك واهلة كنك أبدو وأن محمدا محمد اللي عبدك قبريش كنكيتي ورسولك إرجما كنكيتشو وان كان رت إسن هندو رجانا تها أنا كان أكن وان كان رجابه يشو أكن تنا أمن أكن تنا همت أكن تنا جدي سيه يا رب والعرشي باتو ملائكة هندا خلقي مرة رجانا هبهن يشو يرو أفر دعائي تنا جتج ذكري تنا نمني جنما كداتي نمني جنما كأري ذكري تنا تكا غلغلا يرو أفر كأري ربين إبدر رئيس بلسوم سبيدن سينو سبحان الله. انتبهتي مت إخواني ذكري مجاوبتنا لا لا. اللهم إني أصبحت أشهدك وأشهد حملة عرشك وملائكتك وجميع خلقك أنك أنت الله لا إله إلا أنت وحدك لا شريك لك وأن محمدا عبدك ورسولك. يرو أفر يوجد تجنما إبدر ربي سبيل سومس يرو أفر يوجد تجلجل إبدر ربي سبيل سومس. وأنا جبت ذكرين نقرأ أجرتون ذكرين ترى دراس لا لا متى شنفأ تا اللهم أنت ربي لا إله إلا أنت خلقتني وأنا عبدك وأنا على عهدك ووعدك ما استطعت أعوذ بك من شر ما صنعت أبوء لك بنعمتك علي وأبوء بذنبي فاغفر لي فإنه لا يغفر الذنوب إلا أنت. ذكري الرسول مالجد عليه الصلاة والسلام نمني ذكري تنقان اتأمني قلبي إنجي قلقل جد هل كان سيندوه ورا جنتها غنم ذكري تنقرأ إيه يوغو يا صندوق اللي ورا جنتها ورا جبات الآن غنم تكقرأته قلقل تكقرأته أتورا جنتها سبحان الله. ذكري لين تمرتو دبو فائدة غوردو أكناتنا إفكي ساق أبدي كسي تاقو بقبانو ذكرين تربفا اللهم ما أصبح بي من نعمة أو بأحد من خلقك فمنك وحدك لا شريك لك فلك الحمد ولك الشكر. يتا ذكري تنا غنم يوك أرأي جدا اللهم ما أصبح بي من نعمة يا ربي وان غنم كانك أنني أنبري صفتين تنا يوك الغلطة تلي اللهم ما أمسى بي من نعمة أصبحت أمسى تجرجيرا دعاي مريو أن قرآن كان كاس وان الصبح رجرا كان قلقل أمسى تجرجير تأتي ما الجد دوبه كنسي اللهم يا ربي كي ما أصبح بي من نعمة أنني أنغنم لما لفت بريتين تنا أو أنني أنا كيس جرو لفت بريتين أو بأحد من خلقك تكا أنا متيو نمن من خلقي كان كيته هندو أنني إنسان كيس تراني لفت التين بريتسون فمنك وحدك سيقف الراتاتي جرب راتين لفني جرهن كيقفا لا شريك لك واهلا قبض فلك الحمد فار هندو تنتيتي ولك الشكر شكر إف حمدي نفان كينا تقوم لا تشوف فارما أمو فلك الحمد فارون تنتيتي ولك الشكر جلتك الفنون كجلتك الفتنين اللي سمك أفايتشو. وأنجل رسول ربي عليه الصلاة والسلام ذكري تنرى من قالها حين يصبح فقد أدى شكر يومه. نمني جنم دعائي تنقرأ ذكري تنقرأ جلتك الفتين سجياسا سلا رب الرائع سنجفتير. ومن قالها حين يمسي فقد أدى شكر ليلتي. نمني قلقلة يرو أدون ليتفتنك أرأي شكري سلا هل كان سنقلت إن ربي ربي قال شو الرابر بعد هندا في تير نمسو. ذكرين سد تفأ اللهم عافني في بدني، اللهم عافني في سمعي، اللهم عافني في بصري، لا إله إلا أنت، اللهم إني أعوذ بك من الكفر والفقر وأعوذ بك من عذاب القبر، لا إله إلا أنت. yeroo 3 ganama galgala yeroo 3 qara'ataa isii tana yaa. Maal jechuu hiikan? اللهم يا ربي عافني نفيسي في بدني نفكي، يا ربي نفكي فيانا قد. اللهم عافني في سمعي، يا ربي يا ربي فيانا قد دقيتيتي. اللهم عافني يا ربي فيانا قد في بصري إلتي. أما كانت يا ربي نفكي نتكس قركي نتكس إلتي نتكس. لا إله إلا أنت سمالي ربي برانجلك هاقان قبرم. اللهم يا ربي إني أعوذ بك أن سمقن فد من الكفر، كفر الراس مقن فد يا ربي، والفقر، فقر الراهي يوم الراس مقن فد يا رب، يا رب كافر نقول يا رب هي سنقول. وأعوذ بك يا رب سمقن فد من عذاب القبر، عذاب قبر قبري كيستي يا رب ننقبين. لا إله إلا أنت ربي برانجر سمالي يا ربي. دعيتنا ربك أتيتو ذكريتنا ذكرين سقلفها. حسبي الله لا إله إلا هو عليه توكلت وهو رب العرش العظيم. يرو تربك أرأتنا رسول ماجد عليه الصلاة والسلام من قالها حين يصبح وحين يمسي 7 مرات كفاه الله ما أهمه من أمر الدنيا والآخرة. نمني يرو ترب ذكري تنكر إلالا أكسين قباب دولالا. حسبي الله لا إله إلا هو عليه توكلت وهو رب العرش العظيم. ذكري تنقنما نمني يرو ترب قرأتي قلقل يرو ترب قرأتي وان سلا إسا ياتشسا هندا ربي الرافت عيد جما كان تناوني جبدوني بليك لقا وما سياتشسا سياددو يا ربي نافت نيادو تنقرأت. حسبي الله لا إله إلا هو عليه توكلت وهو رب العرش العظيم. هي كان كم؟ حسبي الله قيانك يا ربي كوان هندر هنا قيه لا إله إلا هو إسمالي ربي برانجره عليه توكلت إسمرت إركا متي وهو رب العرش العظيم. إني ربي عرشي قدت إيتي جته تنان ربي هنجيت اللي هاتتشو ذكري تنقراته ذكرين كورن يفاهو. اللهم إني أسألك العفو والعافية في الدنيا والآخرة. اللهم إني أسألك العفو والعافية في ديني ودنياي وأهلي ومالي. اللهم استر عوراتي وآمن روعاتي. اللهم احفظني من بين يدي ومن خلفي وعن يميني وعن شمالي ومن فوقي، وأعوذ بعظمتك أن أغتال من تحتي. ترى ربي قدا ربي قدا لهذا تشوف فكان ربي ذكرتنا قرأه هي كان سيما الجتشو. اللهم يا ربي كيا إني أن أسألك سجدة يا ربي أن سكدة العفو إرنا دبر بديتي يا ربي بديتي إرنا دبري سكدة والعافية فيانا كني سكدة في الدنيا الدنيا والآخرة آخرة اللي فيانا كني الدنيا تنقبل التي فيانا كني آخرة التي فيانا كني فيانا كني آخرة هم تكلنا تكون جتشو. اللهم يا ربي كيا إني أسألك أن سكدة العفو إرنا دبري والعافية فيانا كني في ديني دينك يا كيست يا رب فيانا كني دينك ينهار كان ركوبسيني إيمانك ينهار ركوبسيني عمل صالح ينهار ركوبسيني ودنياي أدنياتي يلي يا رب ناتكسي وأهلي مداماتك يلي يا رب ناتكسي. سبحان الله دينا ساتي في آخرة ساتي ربي كراتي الدنيا ساتي في هوري ساتي ربي كراتي نيتي ساتي في الماني ساتي فرصة هربا ساتي ربي كراتي ومالي هوريك يلي. اللهم يا ربي استر عوراتي يا ربي أي بيتي أنا ستر عوراتشون أي بي وان يو سر ملتي أتسال فتو وأيو نمني سدقايا أتسال فتو وأنا كسيسا تأنقابو يا ربي نستر وآمن روعاتي صداكي يلي يا ربي نتكسي وأنا صداكي سانا الراكبية. اللهم يا ربي احفظني من بين يدي يا ربي نتكسي رفول درك يام بلا ندفني نراتكسي ومن خلفي دوبك يا ربي همتون ندفني نراتكسي وعن يميني غرا مرقاتي يا رب همتون ندن دفيني نرى تكسي وعن شمالي يا رب غرا بتاعتي همتون ندن دفيني نرى تكسي ومن فوق قباتي يا نتي قدم بؤيني نرى تكسي وأعوذ بعظمتك وأعوذ أن مغنفد بعظمتك قدنك كان كيتم مغنفد أن أغتال من تحتي أن أغتال تسمو من تحتي جلكية اغتال يجون osoo ati waa quban qabne wanni si rifachiisaa si qabatu jig goote tasa waa sirra bu'u. Uqtaalan san. An uqtaala iqtiyaala ta'uu jechuun min taxti jala kiyya waan an quban qabne ol nagabbaatee akkasiin nammiine sanirraa sin maganfadhe yaa rabbi jedhe. Dhikriin 11ffa'a tana. اللهم عالم الغيب والشهادة فاطر السماوات والأرض رب كل شيء ومليكه أشهد أن لا إله إلا أنت أعوذ بك من شر نفسي ومن شر الشيطان وشركه وأن أقترف على نفسي سوءا أو أجره إلى مسلم. ذكري ثنا قرأتها يجو هي كان هو مال. اللهم يا ربي كي عالم الغيب بيكا وان ركته هنده كوان ركته بيك ربي قفا والشهادة وان أما ملدتل وان ملدتات فوان ركته كبيك ربي فاطر السماوات والأرض سمائي في سماواتها في لفا كأومه رب كل شيء ربي وان هنداته ومليكه موتي وان هنده أشهد رقابها أن لا إله إلا أنت سمالي رب برانجرو رقابها أعوذ بك ست مغنفد من شر نفسي همتو لبوتي يرى ست مغنفد ومن شر الشيطان شر شيطان اللي راسم مغنفد وشركه شركي شيطان دي متوني في كفري سل راسم مغنفد وأن أقترف في درة على نفسي لبوتي يد سوء وان همتو لبوتي في درة سم مغنفد اقترافني اكتساب فدتو سبب وجهه هرتو لبوتي يرتي أس في درة وان نميدا لبوتي يفي درة سم مغنفد أو أجره إلى مسلم تكا هركسو وان نما ميد آسان نما مسلمات قط وان سن هركسين سنين نمني مسلما ميد أمرة يا رب سم مغنفد. الله أكبر. ذكرين كراني لما فأه بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم. يرو سدي جدا يرو سدي ذكري تناجدا رسول ربي عليه الصلاة والسلام مال جدا من قالها ثلاثا إذا أصبح نمني أكنا يرو سدي جدا نما وثلاثا إذا أمسى قال اللي يرو سدي جدا لم يضره شيء واني تكلم تسمي له عند انجرتي ما لا لا ربي ما انشورنسي هاجم جو بركو وانا اجاباتكوني والله انشورنسي اجاباتكون ما لا لا هاجمتك جبابتي اخواني. بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم. يرمى صديق فاجر هل كان سواتك سن أرجن ويا سواتك سن أرجن هجنا التهجب عن نوجه هي كمال. بسم الله مك ربيتين إيه جلا جنا مليتها تجنا هنا مك ربيتين ويا هنا ويا كانت سينتشو الذي لا يضر ربي إمينه مع اسمه مك إساوجين شيء ونتكلم في الأرض لا فكيسة ولا في السماء سماء كيسة ما جتشو ربي نما مكا إساك أبتي وني تكلل لفت سماء التميدون دندين ربي سنين غرغار صفت لا أجد وهو السميع العليم بيكان إسا دغيان إسا بيكلن إسا. ذكرين كرني سدفأه رضيت بالله ربا وبالإسلام دينا وبمحمد صلى الله عليه وسلم نبيا. يرو سدي جدتنا اللي رسول عليه الصلاة والسلام مال جد من قالها ثلاثا حين يصبح وثلاثا حين يمسي كان حقا على الله أن يرضيه يوم القيامة. نمني ذكري تنا يرو سدي جنا مجدو كقلقل اللي يرو سدي جدو ربي قد ربي قدان درك أمل بو يفرق قده وياك يا أم أهجني جمدته أني جمدون كأنه في حاجني جمدتي كنا في ربي هو هو كلين كيت كلين كيت حاجني جمدتي حاجة ديك أمي العلم جسين جبابدو سطراتك. رضيت بالله ربا وبالإسلام دينا وبمحمد صلى الله عليه وسلم نبيا. حاجة ولا رضيت جالت بالله ربا ربيك يا ربي قد في لدي في المات بران قبو وبالإسلام دين إسلام اللي أمنتي تيجي في لدي وبمحمد صلى الله عليه وسلم نبيا نبيك إن محمد اللي نقاف رحمن إسان تاجراته إرجما ربي كجرك إرجما قد في لدي. ذكرين كدني أفرفأ يا حي يا قيوم برحمتك أستغيث أصلح لي شأني كله ولا تكلني إلى نفسي طرفة عين. نسيت أنا لا. يا حي يا قيوم يا حي يا قيوم يا ربي جراتا دو أنقمني أبدا دوني يا قيوم كعالم كان هندا أدان تجاجلي أركاك أبو برحمتك رحمتك كيتين أستغيث رحمتك كيتين أستغيث غرغارتا سيغافتا أصلح لي ناتولش شأني جروتي هندا ناتولش كله هندسيتو ولا تكلني نركسين إلى نفسي جم ربوتيا طرفة عين ملدو إجا جم ربوتيا نركسين. الله أكبر برا جبروني ربي ونسي ربي كرت قوانا جباتي ممالجد يا ربي جراتا دو أنكمني دندها دبي أنكمني كعالم كان هندا دان أوفو أن رحمتك أنك قدتش عالم قوتو جاي سكابي يجوم استغيثهم سكابي مال سر بربادة جروتي يتنا هندا ناتولش نما برا تقلتنا لكسيني أتوما مراناك أجيلتي حتى لبوتي يلنا لكسيني أتوما ناتولش. الله أكبر كبيرة. الله. ذكرين كدني شنفأة أصبحنا وأصبح الملك لله رب العالمين. اللهم إني أسألك خير هذا اليوم فتحة ونصره ونوره وبركته وهداه وأعوذ بك من شر ما فيه وشر ما بعده. هي كمال جتشو أصبحنا بريس فن وأصبح الملك لله موت للرب بريت ربكم در موتي رب العالمين ربي عالمهن دا يوغل غلطاتي أمسينا وأمس الملك لله رب العالمين جتلا حاجة يرجون قندقني أمسينا وأمس الملك لله جت يوغل غلطاتي. اللهم إني اللهم يا ربي هي إني أن أسألك سكدد خير هذا اليوم غاري غيان كن قبو يا ربي سكدد يو هل كنت أتو. اللهم إني أسألك خير هذه الليلة جت غاري هل كان كن قبو سكدد دچو أما غيرد ديمو جيرين فتحه ملكي غيان كن قبو سكدد نصره تمس غيان كن قبو سكدد ونوره قجيلم غيان كن قبو سكدد وبركاته بركة غيان كن قبو وهداه وهداه جچون karaa dhugaa ka duraan jiru sanirratti dhaabadhee deemuu guyyaan kun qabu naa kenni. Wa'uudhu bika yaa rabbi sin maganfadhe min sharri maa fiihi hamtuu guyyaa kana keessa jiru wa sharri maa ba'dahu hamtii guyyaa kana booda jirtu hundarraa yaa rabbi sin maganfadhe mararraa hunda tikse jechuudha. Dhikriin 16 أصبحنا على فطرة الإسلام وعلى كلمة الإخلاص وعلى دين نبينا محمد صلى الله عليه وسلم وعلى ملة أبينا إبراهيم حنيفا مسلما وما كان من المشركين. جت ما الجتشوكن أصبحنا بريس فنه على فطرة الإسلام وماما إسلاما قل قل لنا إسلاما ديني إسلاما سنرتي بريس فنه جده فطرة أكاتا تربين دران نمؤومه أكاتا ربي دران تنمؤوم إسلامنا أبا فيتي يلالامه amantii fedhe haa qabaatu abbaaf haati ilmi yeroo dhalatu muslima amantii muslimaa qofaa amantii namni naman goone kiristaana laalame guyyaa torbaanii guyyaa akkana fuudhanii mana kiristaanaa geessanii bishaan itti buusanii kiristoo godhuu qaban kiristaana ta'uu qaba yahudan akkas amantiin hunduu akkas islaama qofa ammoo islaama guyyuma duraa dhalate islaama laalme warri yahudaa sun yoo ilma kana nu yahudaa godhuu baanne ilmi kun maal taha ilmi kun islaama tahan beekan waan ajabaati subhaanallah fixrat islaamin isiisan duuba laal ta rabbi duraan irra nama uume jechuudha ta aadii ta nagayaa wanni kun martuu waan namni harkaan dhodhoobee harkaan wali qabe ta qulqulluun rabbiin guddaan irra nama uume. Ta islaamaa tana jechuudha, amantii islaamaati wanni rabbiin guddaan irra nama uume isiisan jechuudha. Duuba maal jedhe? Asbaxnaa, bariisifannee, lafti nuu bariite, calaa fitrati islaami, islaaminaa ganamaa san, ta dhuga'aa, ta qulqulluu san san irratti lafti nuu bariite. وعلى كلمة الإخلاص، جتش إخلاصا كرب ملي رب جرو كتوحيدا، جتش سنة لفت نو بريته. وعلى دين نبينا محمد صلى الله عليه وسلم، أمنتينا بمحمد لفت نو بريته. وعلى ملة أبينا إبراهيم، أمنتي أباك إن إبراهيم رترفت نبريته. حنيفا، حمتر جلتي غاري جلتو كتاتي. حنيف جتشون كن نما كرا بدر راغرا كرا دوغا مقين، حنيف جدني مقاسا. مسلما، مسلمة كتاني. وما كان من المشركين، مشرك الرانتاني. هندي كينا تكون كينا اللي مشرك الرانتاني. ذكرين كراني تربفا، سبحان الله وبحمده. ذكري تنا لا، سبحان الله وبحمده كان مرة إبتوكو جدا. سبحان الله، قل قل إنك ربي، وبحمده، فاروساتي وجه، قل قل لا ربي قدان جته مرة إبتوكو جت. رسول ربي تو من قالها 100 مرة حين يصبح، نمني يرو لفت بريتف إبتوكو ذكري تنا قرأي، وحين يمسي، قال يرون إبتوكو قرأي، لم يأتي أحد يوم القيامة بأفضل مما جاء به. نمني تكلين كقياك يا مأوان إسر غارئيتين دفن جرو، إلا أحدا، إلا أحد قال مثل ما قال أو زاد. نما أك ساجد إيه يوكن إسر دبلك وفتو إسا إسا فكاتي يوكن إسا عليه رفاج. نمني إسي تنكرئين أبدا إسا ولن كتاوج. هاكسين جواب دلالة. سبحان الله وبحمده، سبحان الله وبحمده. ذكرين كراني سدي تفا، لا إله إلا الله وحده لا شريك له، له الملك وله الحمد وهو على كل شيء قدير. كران جدا يوغري أمو يرون قبان تكما جتا. لا إله إلا الله، رب ملي رب براك حق أنقبر منجر، وحده لا شريك له، قفا إساتي واهلا قبو، له الملك موتمان هندوت إسا، وله الحمد فارون هندوت إساتي، وهو على كل شيء قدير. وان هندادن ديان إسات يرون تكراتو تكن جتا. يو نشاطا قبات كران جتا، يو نشاطا قبات نمو تكو مج الله جتا. ذكرين كراني سغلفة، لا إله إلا الله وحده لا شريك له، له الملك وله الحمد وهو على كل شيء قدير. لا إله إلا الله، رب ملي ربين هك أنقبر تكلين انجر، وحده لا شريك له، قفا إساتي واهلا قبر، له الملك موتمان تأسى، وله الحمد فارون كإساتي، وهو على كل شيء قدير. ذكري تناف تدرا تكما تكودا سديتي تفكر سغاليتون تك والنسين غرغر جرتو مال تنا تبودا تنا يرو دبتوكو جتا غنما قفا غنما يرو دبتوكو جتا مال يو جت. رسول ربي عليه الصلاة والسلام مال جدا من قالها 100 مرة في يوم، نمن قياتك ساعدك دم أفريقيا 6 مرة متك دبتوكو تنجد، كانت له عدل 10 رقائب. أكنما قبرتش كدن بلسومسي بريساني فيها قبرتش تكو بلسومسون أمو هن إسا هندانو هن تنتي تك عذاب الرا بلسومسا. يونا ما قبرة انت لا قبرة انت قبرة في الدقيقة بليسا قوتي ملك بافتي بليسا قوتي جر إساتين جر كان كي كن عذاب ننتو نقول متى ساتين متى كان كيميل ساتين هركس نفع ساتو كون نفع كان كي تك عذاب الرا بلسومسا كدن قافتاتي هيدوب. ذكري تنا قرؤون كدن أكنام بلسومسيتا تكا. وكتب له 100 حسنة، قاري إبتوكو سيب الرئيسة، ومحيت عنه 100 سيئة، همتو إبتوكو كأتدلك ده سرها هكأن. وكانت له حرزا من الشيطان يومه ذلك حتى يمسي. قياسا شيطان نسي أرجون دندو تيكا ملايكا سيكوريتي ربي سي إرجي قياسا رابطة كسي ستكسيتي. الله أكبر. ولم يأتي أحد بأفضل مما جاء به إلا أحد عمل أكثر من ذلك. وياك يا مال نمني وان الرجاري هجتين وفتقل لين انجيرو نما إسيتنا قول إيه تكاتنا ستنا أول دبلي مالي. خنافولا الهجسين ديكو لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد وهو على كل شيء قدير. yeroo 100 jette hagas argatta jechuudha. ذكرين 20 سبحان الله وبحمده عدد خلقه ورضا نفسه وزنة عرشه ومداد كلماته. hagam takka jedha yeroo 3 ganama jedhan isillee ganama yeroo 3 du'aayii tana qara'atta. سبحان الله qulqullinni ka rabbiiti وبحمده faaruu wajjin عدد خلقه hagam takka yeroo hagam takka faaruu galchinaaf yeroo hagam takka qulqulleessina. عدد خلقه lakkoofsa haga waan inni uume. الله أكبر meegisiin geettu laal lakkoofsa waan rabbiin guddaan uume hagami rabbi calla beeka. ورضا نفسي waan haga inni jaalatutti faarsina. وزنة عرشي miizana arshii rabbi arshii waan hundarra guddoo arshii wanni samaa'ii tanaaf wanni kun marti yoo walitti dabalanii kee buusan akka qubee takkaa taatu arshii guddittii san miizana arshii sanii takka rabbii guddaa faarsina jechuudha. ومداد كلماتي haga maddaa kalimaa isaa maddaa kalimaa kan waliin kataban kana jechoota rabbiin guddaan namni hunduu dubbatu kana waan katabame kana maddaa san haga isaa rabbi calla beeka. Kayoo silaa bahara maddaa godhanii baharri sun dhumata rabbi jedhe sun haga maddaa sanii rabbii guddaa faarsina jedhe. الله أكبر. ذكرين 21 اللهم إني أسألك علما نافعا ورزقا طيبا وعملا متقبلا. maal jedha اللهم يا ربي kiyya إني أن أسألك si kadhadha علما نافعا ilmii bu'aa qabdu ta addunyaa tana illee na fayyadde aakhira illee na fayyaddu ta ati jaalattu ilmii akkasii yaa rabbi naa kenni. ورزقا طيبا رزقي بريد حلالا يا ربي naa kenni. وعملا متقبلا عمل بريد قبل ما يا ربي نالافس عبادة قبلمتو يا رب عبادة كسيسا نالافس. ذكرين 22 أستغفر الله وأتوب إليه yeroo 100 jedha guyyatti. أستغفر الله يا رب araarama si gaafadhe وأتوب إليه waan balleesse hundarraa gara kan kee deebi'e tawba. ذكرين 23 أعوذ بكلمات الله التامات من شر ما خلق yeroo 3 galgala jedhatan. أعوذ بكلمات الله التامات من شر ما خلق أعوذ بكلمات الله التامات من شر ما خلق. maal jedha laalme أعوذ يا ربي maganfadhe بكلمات الله التامات jechoota kan kee guguutuu tahe saniin maganfadhe من شر ما خلق hamtuu waan ati uumte hundarraahu yaa rabbi jecha kan keetitti cinaa jalaa gale siin maganfadhe jechu. maal jedhe rasuula rabbi عليه الصلاة والسلام من قالها حين يمسي namni galgala tana jedhe 3 مرات yeroo 3 galgala namni yeroo 3 jedhe tana لم تضره حمة تلك الليلة rakkoon halkan sanii takkalleen isan tuqxu jedhe. Lagdaan halkan sanii dhukkubni halkan sanii hamtuun halkan sanii takkalleen isan tuqxu jedhe. Dhikriin irraa boodaa tabaabatana dhikrii 98ffaati akka kitaabatti dhikrii 87 armaan dura baran jechuudha. 98 kun ammoo akka baabatana 24ffaa baaba dheertuu baabdi tuni baaba adkaara sabahaatiif masaa'atun. ذكري رابودا مال جتي اللهم صل وسلم على نبينا محمد جتلال يروك أن جتا. اللهم صل يا ربي رحمة بودي وسلم نجايا قولي على نبينا محمد نبيك إن محمد رت نجايا في رحمة يا ربي نابوس جدا. مال جد رسول عليه الصلاة والسلام من صلى علي حين يصبح 10 وحين يمسي 10 أدركته شفاعتي يوم القيامة. نمني جنمة نجايا في رحمتنا الرب بوسي كان جدي اللهم صل على محمد جدي بوسي نرد اللهم صل وسلم على محمد جدي الرب بوسي جنمة يروت كودن قال اللي يرو كودن قياك يا ما شفاعتي يا حلالة تاتي شفاعتون أن أفوكاتو تهيفي لوير تهيفي إسرع بكتابت يا ربي نمني كنا مجاري بديتا إرنا دبريفي ناديس جدًا ربيك دبته akka inni shafaa'aa argatu an godhuu haqa godhate jedhe namtichi sun. Allahu akbar. Mee ilaal looyerri jabaan tokko sii dubbatuuf mallaqa hagam ga'u baafteef galmeessite isaan biratti. Eegasii wal qunnamtii hagam geettu isaan waliin mana dhaqxee waajjira isaanii waan kana itti himta. Hagam takka faana deemta, hagam takka mallaqa si gaafatan. Hagana qofaa jettee shafa'aa gudditti guyyaa qiyaamaa san argatta laal. Ikhwaani, haafitti laafuu dhabaannu. Wallaahi, namni ofitti hin laafin, Rabbiin karaa nuu bane, karaa khayrii. Yoo nummaan beekaa ifin laafneef halaakne malee, namni karaa Rabbii kana qabatee karaa Rabbii kanatti hojjete akka hin halaakamne. Kanaafuu gaa darsi isin dheeresse, dhiifama. Nagaa Rabbiitiin naa jiraadha. Khayri addunyaa akhiraa Rabbi nu haa qabu. Ibaadaa tana, dhikrii tana Rabbi nu haa laaffisu, itti nu haa hojjechiisu, itti nu haa fayyadu. Rabbiin guddaan guddina fiitiin Rabbi fayyaa nuu kenne, imaan nuu kenne, rizqii halaala bal'oo nuu kenne, ilmii guddoo nuu kenne, nu qajeelchee karaa firratti Rabbi nu haa tiksu. Haganaaf egaa, haga darsii taanu keessa wal geennu, wassalaamu alaikum warahmatullaahi wabarakaatuh.